الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إيماننا ونور ربنا Ali Production. سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي يسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمير مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف بلند آواز سان. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. معزز علماء ڪرام و برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيز دوستو، اوهان پياري جماعت جي آڏو الله تبارڪ و تعالي جل جلاله و من واله جي پاڪ ڪلام قرآن مجيد منجهان پندرهين پاري جي ابتدا سوره بني اسرائيل جي شروعات واري آيت سڳوري اوهان جي آڏو مون تلاوت ڪئي آ، جنهن جي سلسلي ۾ اوهان جي خدمت ۾ مون کي چند معروضات عرض ڪرڻا آهن، جيڪي توهان کي غور سان ٻڌڻا آهن. پنهنجي سلسلي ڪلام شروع ڪرڻ کان اڳ ۾ عرض آهي، دعا ڪيو الله تعالي مون گنهگار کي شال حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله تبارڪ و تعالي پنهنجي حبيب پاڪ صلي الله عليه وسلم جي صدقي حق ۽ سچ ٻڌڻ کان پوء توهان اسان سڀني کي الله تعالي ان تي عمل ڪرڻ جي به توفيق عطا فرمائي. منهنجا ڀاء، هي اڄوڪو جلسو معراج النبي صلي الله عليه وسلم جي خوشيء واري سلسلي سان گڏ اوهان جي شهر کپري راڄڙ ڪالوني جي عظيم الشان مدرسي، جيڪو درگاهه مبارڪ جي مدرسه جامعه راشديه جي برانچ آ، مدرسه صبغة النور، ان جو سالانو به جلسو آ. ان مدرسي جي فارغ التحصيل حافظ صاحبن جي دستار فضيلت جي خوشيء ۾ هي جلسو منعقد ڪيو ويو آ. هم خرما هم ثواب محبوب ڪريم عليه السلام جي معراج النبي صلي الله عليه وسلم جي خوشي ۾ به ته فارغ ٿيندڙ طالب العلمن جي خوشي ۾ به هي پيارو پروگرام منعقد ٿي رهيو آهي، جنهن ۾ الحمدلله سنڌ جا جيد علماء ڪرام ۽ بزرگان دين اڄوڪي محفل ۾ موجود آهن. اوهان بزرگ به الحمدلله تشريف وٺي آيا آهيو. هي گنهگار به اوهان جي آڏو حاضر آ. چند گذارشون عرض ڪري دعا خير جي گهرنداسين. الله تبارڪ و تعالي توهان اسان سڀني جي شال حاضري قبول فرمائي. مان اهو به توهان کي عرض ڪندو هلان ته هي ڪا رسم ناهي جو سال ۾ ٻن سالن ۾ يا جڏهن اسان جي دل گهريو ٻه ٽي مولوي ٻه ٽي حافظ اوهان جي آڏو بيهاري پٽڪو ٻڌائي ان کي روانو ڪري ڇڏيوسي، اها ڪا رسم ناهي. بلڪه جيڪڏهن اوهان ان تي حقيقت تي غور ڪيو ۽ ٿورڙو اوهان بحيثيت مسلمان جي۔ توجه فرمايو ته هيء ڪا معمولي ڳالهه ڪانهي ڪا، دنيا جي عظيم نعمتن کان وڏي کان وڏي نعمت هيء آ، جيڪا الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي فضل و ڪرم سان ننڍڙن طالب العلمن کي نصيب فرمائي آ. حضرت علامه مخدوم محمد هاشم ٺٽوي رحمت الله تعاليٰ عليه قرآن ڪريم جي فضيلتن جي موضوع تي هڪڙو ڪتاب لکيو آهي جنت النعيم، اڄ تائين ڇپيو ڪونهي، عربي ۾ آ. هن فقير جي لئبرري ۾ الحمدلله هن جو بهترين نسخو موجود آ، قلمي آ. ٻين ڪتب خانن ۾ به الحمدلله ان جون ڪاپيون ملن ٿيون. ان ۾ مخدوم محمد هاشم رحمت الله عليه علامه بيهقي رحمت الله عليه جي حوالي سان هڪڙي روايت آندي آ قرآن پاڪ جي فضيلتن جي سلسلي ۾ ته سيدنا فاروق اعظم رضي الله تعالي عنه جيڪو نبي پاڪ صلي الله عليه وسلم جو جليل القدر صحابي آ، وڏن فضيلتن جو مالڪ، هن الله پاڪ جل جلاله امن والو جي پاڪ ڪلام مان سورة بقره کي پڙهڻ شروع ڪيو، سکڻ شروع ڪيو، هن جي رموز و نقاط کي علم جي ذريعي پرکڻ شروع ڪيو. سالن جا سال اڍائي سيپارا، صرف اڍائي سيپارا سورة بقره آهي. مخدوم صاحب رحمت الله عليه لکيو آهي سالن جا سال پڙهڻ کان بعد ۾ جڏهن سورة بقره پڙهي پوري ڪيائين ته حضرت امير عمر رضي الله تعالٰي عنه ان خوشيء ۾ اٺ ڪوهي خيرات ڪئي. مسلمانن جي دعوت ڪيائين، صحابه ڪرام جي دعوت ڪيائين، تابعين ڪرام جي دعوت ڪيائين. حضرت مخدوم صاحب رحمت الله عليه فرمائن ٿا ته اهو قدر هو انهن ماڻهن کي الله پاڪ جل جلاله امن واله جي ڪلام پاڪ جو، جو پاڻ الله جي ڪلام پاڪ کي سمجهي سالن کان بعد ۾ ان خوشيء جو اظهار فرمائي. ان زماني ۾ اٺ ڪهڻ ڪا معمولي ڳالهه ڪانه هئي، غريبت هئي، مسڪيني حال هو. اٺ سمجهو ته عربن جي هڪڙي بنيادي شيء هوندي هئي. اسان جي لاء جي اڄڪلهه زمينون ۽ زمينداريون هن، عربستان جي علائقي وارن جي لاء اٺ تمام وڏي اهم شيء هئي. پر الله پاڪ جي پاڪ ڪلام جي خوشيء جي سلسلي ۾ اٺ کي قربان ڪري خوشي جو اظهار ڪري ماڻهن کي ماني ٿو کارائي پيو. منهنجا ادا! اسان رڳو گلن جا هار وڌا يا ڪنهن ڀاء عزيز دوست سو سوا 50 روپئي جو ڇوڪري کي گلن هار پئسن جو وڌو هوندو. اوهان جماعت جي خدمت ڪري نه سگهيا هونداسون. ڪنهن کي ماني ملي هوندي، ڪنهن کي شايد نه ملي هجي، ڪنهن کي گهٽ، ڪنهن کي وڌ. بهرحال وري به تان اسان جي لاء هيء سعادت آ، خوشيء جو موقعو آ، جيڪڏهن اسان اٺ ڪوهي نه سگهيا آهيون ۽ اسان انهن صحابه ڪرام واري خوشي جو اظهار نه ڪري سگهيا آهيون، پر ايترو ضرور آ ته حضرت يوسف عليٰ نبينا عليه السلام جي انهن خريدارن ۾ جيڪي ڪروڙ پتي ماڻهو سون ۽ چاندي جا ڍير لڳائي بيٺا ها ته هڪڙي ڪراڙي به پاڻ سان سٽ کڻي آئي هئي، ٻه ٽي ڍيرا کڻي پنهنجو خريدارن ۾ نالو لکائڻ آئي هئي. اسين ڪجهه نه ڪري سگهيا آهيون، ايترو ضرور ڪيون ٿا ته خريدارن ۾ اسان به نالو لکرائي ڇڏيو آهي. الله تبارڪ و تعاليٰ شل قبول فرمائي. منهنجا پا عزيزو دوستو مسلمانو، قرآن ڪريم جو انهن کي قدر هوندو جن کي قرآن پاڪ جي شان جي خبر آ. عباسي خليفي جي دور ۾ هڪڙو فتنو شروع ٿيو ته قرآن مخلوق آ. ان زماني ۾ حضرت امام احمد بن حنبل جيڪو حنبلي مذهب جو پيشوا آهي، ان بزرگ چيو ته قرآن الله جو ڪلام آ، الله جي صفت آ، جيئن الله جي ذات قديم آ تيئن الله جون صفتون به قديم آهن. اهو مخلوق نه ٿو ٿي سگهي، مخلوق ان کي چئبو آ جنهن کي الله پاڪ پاڻ خلقيو هجي. هي ڪلام الله ڪل الله پاڪ جي ذات جي صفت آ ته خدا جي ذات جي خدا پاڻ به قديم آ ته خدا جون صفتون به قديم آهن. حقيقت ۾ اهو مسئلو ڪو معمولي قديم ۽ مخلوق جو ڪونه هو، بلڪ ائين کڻي سمجهو ته اسلام ۽ ڪفر جو مسئلو هو. ۽ اسلام ۽ ڪفر جو مسئلو ته هيو، پر اهڙي ماڻهوء جي مقابلي ۾ هڪڙي فقير درويش الله جي ٻانهڙي آواز اٿاريو، جيڪو ماڻهو ان زماني ۾ پوري سياهه سفيد جو مالڪ هو، پوري اسلامي سلطنت جي مٿان حڪومت ڪرڻ وارو هو، ان جي آڏو هڪڙو خدا جو ٻانهو فقير درويش ميدان ۾ نڪري چئي ٿو، تون غلط ٿو چوين، تنهنجا حواري غلط ٿا چون، تنهنجا پگهاردار ملا مولوي غلط ٿا چون پيا، مان احمد بن حنبل فتويٰ ٿو ڏيان ته قرآن الله جو ڪلام آ، الله جي ذات بابرڪات جي صفت آ، اهو قديم آ، خدا جي ذات بابرڪات جي صفت مخلوق نٿي ٿي سگهي پئي. وقت جي حاڪم کي ڪاوڙ اچي وئي. مسئلو ڪو معمولي هن کي سمجهه ۾ پيا ته بس مان بادشاهه آهيان جيئن چوان ٿو تيئن ٿيندو. امام صاحب کي جيل ۾ وڌائين. رڳو جيل ۾ نه وڌائين بلڪ روزانو صبح شام امام صاحب جي مٿان جلاد مقرر ڪيائين ته صبح کان شام تائين شام کان صبح تائين هيترا ڪوڙا هڻوس هن کي مڃايو زبان سان اقرار ڪري ته الله جو قرآن مخلوق آ. امام صاحب رحمت الله عليه ڪوڙا کائيندا رهيا، پنهنجي نازڪ بدن جي مٿان ڌڪ کائيندا رهيا. جيل ۾ هن کي وڌو ويو وقت جي بادشاهه جي مخالفت ۾ سخت اذيتون ڏيندا رهيا. الله جي ٻانهي پنهنجي موقف تان هٽڻ جو ارادو ئي نه فرمايو. نتيجو اهو نڪتو جو ڪوڙا کائي کائي چند ڏينهن کان بعد ۾ ان بزرگ هستيء جو قيد مان جنازو مبارڪ ٻاهر نڪتو. شهيد ٿي ويا. ليڪن ايتري ڳالهه قبول ڪرڻ جي لاء تيار نه ٿيو ته ڪو قرآن مخلوق آ. بزرگ چئي پيو قرآن الله جو ڪلام آ، الله جو ڪلام الله جي صفت آ، الله جون صفتون قديم هن، مخلوق نه ٿو ٿي سگهي پيو ته منهنجا پيارا ڀاء عزيز قرآن پاڪ اها هستي آ، اهو الله جو پاڪ ڪلام آ جنھن کي قدراتن قرآن پاڪ جي لاء سڀ ڪجهه ڪيو آ. ڪربلا جي ميدان ۾ حسين عالي مقام رضي الله تعالٰي عنه به قرآن جي مٿان سر قربان ڪيو. حضرت حسين عالي مقام کي نه ڪا حڪومت جي ضرورت هئي. متان ڪو ائين سمجهي ته مديني کان هلي ڪوفي ۾ ڪربلا جي ميدان ۾ امام حسين عالي مقام اقتدار جي لاء آيو هو، نه. سهڻي نبي پاڪ عليه الصلوة والسلام امام حسين عالي مقام کي جيري ئي بشارت ڏئي ڇڏي هئي، الحسن والحسين سيدا شباب اهل الجنة، منهنجو پيارو حسن ۽ منهنجو پيارو حسين جنت جي جوانن جا سردار آهن. هن کي جنت جي جوانن جي سرداري جي خوشخبري ۽ سرٽيفڪيٽ حضرت محمد ڪريم جي ذات بابرڪات ڏئي ڇڏيو هو، جيڪو جنت جو سردار آ، تنهن کي دنيا جي بادشاهي جي ڪا ضرورت ڪانه هئي. ته امام حسين عالي مقام به قرآن ڪريم جي لاء پنهنجي جان وڍائي. پر جيڪڏهن توهان صحابه ڪرام ۽ تابعين عظام جي تاريخ کي پڙهندؤ ته انهن به جيڪي جنگيون لڙيون، سفر ڪيا، قربانيون ڏنيون، اهي سڀ الله پاڪ جل جلاله امن والو جي پاڪ ڪلام جي نظام کي دنيا تائين پهچائڻ جي لاء. خدا جي پياري حبيب جيڪڏهن مڪو ڇڏيو، مديني پاڪ آيا، منهنجي حبيب ڪريم جي ذات بابرڪات احد جي جبل جي ميدان ۾ جيڪڏهن ڏند مبارڪ شهيد ڪرايا يا منهنجي پياري حبيب ڪريم جي ذات بابرڪات طائف جي شهر ۾ پٿر برداشت ڪيا ته منهنجي محبوب پاڪ عليه السلام جو نصب العين به اهو ته الله جي قرآن کي پوري روئي زمين ۾ متعارف ڪرائڻو آهي. اسان مسلمان قرآن ڪريم جي لاء ڪيتري قرباني ڏئي چڪا آهيون، اها اسان کي خبر آهي. اوهان هيترا مسلمان الحمدلله هزارن جي تعداد ۾ جلسي ٻڌڻ جي لاء گڏ ٿيا آهيو، اوهان کي لک لک مبارڪون هجن، اوهان جون مهربانيون، اوهان جي وک وک تان قربان وڃجي. پر خدا را سوچو، اوهان جيترا هتي موجود ويٺا آهيو، الله تعالي توهان کي اولاد ڏني آ، اوهان پنهنجي خدا کي حاضر ناظر سمجهي ٻڌايو، اوهان جي گهر گهر مان ڪيترا طالب علم مدرسي ۾ پڙهن ٿا؟ اوهان جا پٽ گهڻا پڙهن ٿا مدرسي ۾؟ اوهان جا پوٽا گهڻا پڙهن ٿا؟ اوهان جا ڀائر مدرسن ۾ ڪيترا پڙهن ٿا؟ اوهان جي اولاد، اوهان جي گهر جا ڀاتي ڪيترا مدرسي ۾ قرآن ڪريم جي تعليم لاء آيا آهن؟ او منهنجا ادا، او منهنجا مٺڙا ڀاء، او منهنجي پياري سهڻي نبي ڪريم صلي الله عليه وسلم جا عاشق امتي، جيڪڏهن هاء اسڪول جي لاء، ڪاليج جي لاء، يونيورسٽيء جي لاء، پرائمري جي تعليم جي لاء اسان وٽ خرچ به آهي، وردي به آهي، ڪتاب به آهن، ٽائيم به آهي ۽ محنتون به آهن، ليڪن وڏو افسوس جو مقام آهي جو اسان جي لاء مدرسي جي واسطي پنهنجي اولاد پڙهڻ جي لاء اسان تيار نه آهيون. اوهان کان في ڪانه ٿي ورتي وڃي. اوهان کان مدرسي جي داخلا جو خرچ ڪونه ٿو ورتو وڃي، اوهان کان مدرسي ۾ تعليم جو ٽيوشن جا پئسا ڪونه ٿا ورتا وڃن. مولوي صاحب مسڪيني حال ۾ غريبي حال ۾ مخير حضرات جي تعاون سان مدرسن ۾ اوهان کي دعوت ٿا ڏين، اوهان جي اولاد کي ڪپڙا وٺي ڏينداسون، اوهان جي اولاد جو علاج ڪرائينداسون، اوهان جي اولاد کي مفت ۾ تعليم ڏينداسون، ڪتاب مفت جا هوندا، مهرباني رڳو ايتري ڪيو اوهان پنهنجي ٻچن کي دين جي تعليم جي لاء مدرسي ۾ ڇڏيو. اسان جون جوشيليون تقريرون ٻڌي چوندي يار بس گهر وڃان، ڇوڪرو سڀاڻي مدرسي ۾. ۽ آڌي رات کان پوء جو ان مائيء سان ڪندي ڳالهه، پوء پوڙهي چوندي متان ڇڄو ٿي ڇورو رلي ويندو. مسيت جو ملو ٿي ويو ڇا ٿيندو؟ ملا ماريندا. پوء جيجل ماء جي سفارش تي تنهنجي اکين ۾ به اڌ گابرو پاڻي اچي ويندو. وڏي اوسر اٿندي ته اهو تو وارو شوق تنهنجو ته پورو ٿي ويندو. کلو نه. آئون ڪو توهان کي کلائڻ ڪونه آيو آهيان. غور ڪيو، سوچو. هي ديني ادارا منهنجا پيارا دوست ڪا رسم رواج ناهي. اسان جي مٿان، منهنجي مٿان، سائين اميد علي جي مٿان، ڪنهن ٻئي جي مٿان، ڪنهن به مولوي جي مٿان تون شڪ کڻي ڪرين ته متان هنن مدرسا پنهنجي پيٽ جي پوڄا جي لاء ٺاهيا آهن. پر خدا پاڪ جو قسم آ اسان جي سنڌ جي عظيم هستي، سنڌ جو منهنجا دوست محسن حضرت قبله پير سائين پاڳارا دامت برڪاتهم العاليه ان کي ڪهڙي ضرورت پئي آ جو مدرسو کولي ڪو پنهنجي لاء پنهنجي ذات لاء ڪندو هجي. الحمدلله ثم الحمدلله ان هستي کي سلام هجي جيڪو پنهنجي ناني محمد رسول الله جي سنت کي اڄ هن دور فتني واري ۾ به برقرار رکي ڪري قال الله وقال الرسول جو درس پنهنجي درگاهه تي ته جاري ڪيو آ. پر 24 ڪلاڪ حضرت قبله پير سائين بادشاهه کي جيڪڏهن ڪو فڪر آ ته پڇن ٿا، عمر ڪوٽ ۾ مدرسو کليو، بدين ۾ کليو، لاڙڪاڻي ۾ کليو، مٺيء ۾ کليو يا نه؟ مون کي ٻڌايو، مدرسا کولي مون کي رپورٽ ٻڌايو ته منهنجي ناني محمد رسول الله جي دين جي خدمت ٿيندي رهي. منهنجا ڀاء! اسان مسلمانن کي کپي ته اسان انهن بزرگ هستين جي قيادت ۾ دين جي خدمت ڪيون. اسان کي قدر هجڻ کپي ته الله پاڪ جل جلاله امن والو جي پاڪ ڪلام جو قدر ڇا آهي، الله جي قرآن ڪريم جي عظمت ڇا آهي، اسان ڇو دنيا ۾ دربدر ٿيا آهيون، انهيء جي ڪري دربدر ٿيا آهيون جو اسان الله جي پاڪ ڪلام جي دامن ڦٽي ڪئي آهي. اوهان قرآن ڪريم جي دامن وٺي ڏسو. اوهان پنهنجي ٻچن کي دين جي تعليم ڏياريو، ان شاء الله العزيز اوهان به سکيا اوهان جي اولاد به سکي هوندي. ايم اي وارن کي ڇا مليو آ؟ بي اي پاس وارا بوٽ پاليس پيا ڪن، مئٽرڪ پاس وارا تغاريون پيا کڻن، پر خدا جو قسم آهي قبلا مفتي صاحب تشريف رکن ٿا، پڇي سگهو ٿا، اسين مدرسن منجهان سالن ۾ ڪل مدرسن مان سون جي تعداد ۾ حافظ ۽ عالم ڪڍون ٿا، پر ايتري ته گهرج آ، ايتري ته گهرج آ، جو اهي هٿئون هٿ کڄي ٿا وڃن، مسجدن مدرسن ۾ لڳي ٿا وڃن، پوء به سوين ماڻهو آهن جيڪي چون ٿا مهرباني ڪيو اسان کي پيش امام ڏيو، اسان کي عالم ڏيو، اسان کي استاد ڏيو، اسان مسجد ۾ مدرسي ۾ دين جي تعليم کي شروع ڪرايو. 2000 رپيا پگهار، 3000 رپيا، 4000 رپيا پگهار، ماني هن کي مفت ۾، هن جا تمام اخراجات مدرسي کان ڏنا پيا وڃن، باعزت صبح کان شام تائين، صبح کان شام تائين، شام کان صبح تائين، ٻيو ڪو به ڪم ڪونهي، ننڊ کان بعد جيڪو ٽائيم جاڳن ٿا سو الله جي قرآن جي لولي لڳي پئي آ. منهنجا سهڻا متان تون چوين ته منهنجو ڇوڪرو پڙهندو مسجد ۾ ته بک مري ويندو. جنٽل مين ٿئي، حافظ نه ڪيانس، انجنيئر ٿئي، ڊاڪٽر ٿئي، صوبيدار ٿئي، وڏو ڪو آفيسر ٿئي، وڌ ۾ وڌ پگهار 2000، 3000، 4000، 5000، 8000، اڳتي ڪهڙي سورهين، سترهين، ارڙهين گريٽ واري جي گهڻي پگهار آ. رٽائر ٿا ٿين ٻاويهين گريٽ وارا، وڌ ۾ وڌ هنن جي پگهار 22,000، 23,000 بس. تون چوندو آهين ته اهڙي نوڪري وٺي ڏيانس جو روز حرام جا 40,000 گڏ ڪري. پوء نه ڇوري جي پورت نه تنهنجي پورت. ۽ قيامت جي ڏهاڙي اهو جيڪو حرام ۾ پيٽ ۾ حرام وڌو ويو آهي ان جي پڇا توکان به ٿيندي، تنهنجي اولاد کان به ٿيندي، کائڻ وارن کان به ٿيندي ته توهان پنهنجي پيٽ جي اندر حرام وڌو هو يا حلال وڌو هو. او منهنجا ڀاء، او منهنجا مٺڙا مسلمان، او منهنجي پياري حبيب ڪريم صلي الله عليه وسلم جا امتي، ڪجهه قرآن پاڪ جي طرف توجه ڏي، تون ڀلي دنيا جي تعليم به پنهنجي اولاد کي ڏياراء، جيڪڏهن توکي الله پاڪ جل جلاله امن والو پنج پٽ ڏنا هن ته تون چار ڀلي دنيا جي تعليم جي حوالي ڪر، هڪڙو عالم ڪر جو مرڻ جي ٽائيم تي ياسين ته پڙهئي. 0306475525. سولو قبر ۾ تن توکي وندا روانو ڪري، تنهنجي مرڻ کان بعد ۾ تنهنجي لاء دعا استغفار ته ڪري. الله پاڪ جل جلاله امن والو جي پاڪ ڪلام کي تون جيسيتائين چنبڙي نه وٺندين تيسيتائين اسان جا توهان جا دنيا جا مسئلا حل ڪونه ٿيندا. مان دعا ٿو ڪيان الله تعالي جي ذات بابرڪات هر مسلمان کي توفيق نصيب فرمائي جو هر مسلمان پنهنجي گهر جي ماتن مان هڪڙو هڪڙو ٻار خدا جي راهه ۾ حوالي ڪري ڇڏي. منهنجا پيارا دوستو عزيزو، اوهان چوندو ته مولوي صاحب اڄ رڳو اسان کي شايد ته مدرسن ۾ ڇوڪرن جي ڇڏڻ جي لاء چوندو ۽ مولوي صاحب ٻيون ته ڳالهيون ٻڌائي ڪونه ٿو. هائو اڄ مان توهان کي رڳو اهو ئي ٻڌائيندس. گهڻا ئي توهان جلسا، واعظ، اسان جون نصيحتون، معراج، ميلاد، عشق محبت جون ڳالهيون ٻڌيون اٿو، اڄ ڪجهه توهان کي ڪڙي گولي به کارايان ٿو. ڪڙي ته ڪانهي، ڏاڍي مٺي آ، پر في الحال ڪڙي ٿي لڳي پئي. الله تعالي جل جلاله امن والو شال اسان توهان کي قرآن ڪريم سان محبت نصيب فرمائي. اڄ مان شاهپور کان روانو ٿيس، هڪڙو ڪتاب هٿ ۾ مڙي کڻندو پڙهندو آيس. علامه ابن الحاج حنبلي رحمت الله عليه جو ڪتاب آ المدخل. ائين کوليم اتفاق سان هڪڙو واقعو اکين جي آڏو اچي ويو. علامه ابن حاج فرمائي ٿو، اسان جي وقت ۾ اسان جي اکين ڏٺو هڪڙو بزرگ هو ابي محمد عبدالله، ان جو نالو هو، قرآن ڪريم جو حافظ هو، رمضان شريف متان اچڻ وارو هو. مائيء کي پنهنجي گهر واري زال کي چيائين ته تون قرآن کولي ويهه، مون کي ڪو حافظ هٿ ڪونه ٿو اچي، منهنجو قرآن الحمد کان والناس تائين دؤس ڪيا، هو حافظ قرآن هو، مائي ڏسي هن جا ٻڌا، جنهن مهل قرآن ٺپيائين ته ان مائي ٿي چيس هاڻي وري منهنجو قرآن سڄو ياد ٻڌ. اهي به ته دنيا ۾ حافظا هئا نه سائين. اهي به ته قرآن ڪريم کي ياد ڪرڻ وارا شوق ۽ سينا هئا نه. جو هڪڙي ڀيري سان مڙس پڙهندو ويو مائي ياد ڪندي وئي. الله اڪبر ڪبيرا. منهنجا سهڻا حافظو پنهنجي جڳهه تي آ پر ڀاڳ به ڀاڳ آهيو. بخت به بخت آ. دعا ڪيو الله تعالي جي ذات بابرڪات توهان اسان جي ٻچن کي اهو بخت نصيب فرمائي. شل خدا تعاليٰ جي ذات بابرڪات توهان اسان مسلمانن جي هر گهر ۾ عالم پيدا ڪري، هر گهر ۾ قرآن ڪريم جو حافظ پيدا ڪري جو هر مسلمان جو گهر جنت نظير بڻجي وڃي. او منهنجا پيارا ڀاء عزيز هاڻي درود پڙھ ته مان قرآن شريف جي آيت جي معنيٰ ڪري توهان کي ڪجهه عرض ڪندو هلان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه محبت سان بلند آواز سان درود شريف. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الله تعالي جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو، پاڪ آ ذات الله پاڪ جي جنهن سير ڪرايو پنهنجي خاص ٻانهي کي. رات جي تمام ٿورڙي حصي ۾ حرم پاڪ جي مسجد شريف کان يعني مڪي پاڪ بيت الله شريف واري مسجد کان ان سير جي شروعات ٿي آ الي المسجد الاقصي آخري سجده گاهه تائين منهنجي پياري محبوب محمد ڪريم جي ذات بابرڪات کي سير ڪرايو ويو. الذي بارڪنا حوله لنريه من آياتنا اها آخري سجده گاهه، اها آخري سجدن واري جاء جنهن جي ارد و گرد اسان برڪتون رکي ڇڏيون آهن. الله تعاليٰ فرمائي ٿو ڇو اسان پنهنجي حبيب کي سير ڪرايو؟ لنريه من آياتنا ان جي لاء اسان پنهنجي پياري حبيب پاڪ کي سير ڪرايو ته جيئن اسان ان کي پنهنجي قدرت جا نشان ڏيکاريون. انه هو السميع البصير بيشڪ اها ذات بابرڪات سميع به آ بصير به آ، الله تعاليٰ جي ذات بابرڪات سميع به آ، بصير به آ، ٻڌندڙ به آ ته ڏسندڙ به آ. الله تعاليٰ جي ذات بابرڪات جي هن پاڪ آيت ڪريمه ۾ قرآن پاڪ ۾ ڪن تفسيرن ائين به لکيو آ ته معراج مصطفيٰ جي جو واقعو آ، حبيب کي الله معراج ڪرايو آ، نبي ڪريم جي ذات خدا جو ديدار ڪري آيا، خالي ديدار ڪونه ڪري آيا بلڪ الله پاڪ سان ڪلام به ٿيو آ، تنهنجي ڪري اهو ضمير منهنجي محبوب ڏي وري ٿو، انه هو السميع البصير گويا رب جي ذات بابرڪات فرمائي ٿو ته الله پاڪ جو پيارو حبيب محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جڏهن معراج تي ويو آ ته ان الله پاڪ جي ذات بابرڪات جو ڪلام ٻڌو به آ ته رب جو ديدار به ڪيو آ. اهو الله جي ذات جو ڪلام ٻڌندڙ به آ ته اهو الله جي ذات بابرڪات جو ديدار به ڪندڙ بصير به آ ته سميع به آ، ٻڌندڙ به آ ته ڏسندڙ به آ. رب ڪريم جي ذات بابرڪات لا مڪانن تي گهرائي پنهنجي دلبر محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي معراج ڪرايو. محبوب جو معراج لا مڪانن تي، محبوب جي امت جو معراج زمين تي. حبيب جي ذات بابرڪات فرمائن ٿا، الصلاة معراج المؤمنين. مان محمد ڪريم جي ذات بابرڪات جو معراج رب جو ديدار آ، رب جي دربار جي حاضري آ، بي مثل خدا جو ڪلام ٻڌڻ آ، بي مثل خدا جي ذات بابرڪات جو ديدار آ. رب ڪريم جي ذات بابرڪات اهڙي جاء تي مون کي گهرايو آ، جنهن جاء تي نه اولهه آ، نه اوڀر آ، نه ڏکڻ آ، نه اتر آ، نه هيٺ آ، نه مٿي آ، نه ساڄو آ، نه کاٻو آ. لامڪان واري جاء تي خدا تعاليٰ پنهنجي محبوب محمد ڪريم کي گهرائي پنهنجي ديدار ۽. پنهنجي ڪلام سان مشرف فرمايو آ. مان سائين فرمائن ٿا اهو مان محمد ڪريم جو معراج آ. او منهنجا پيارا امتي وري تنهنجو معراج اهو آ جو وضو ڪر، هٿ ڌو، منهن ڌو، پنهنجون ٻانهون ڌو، پنهنجي مٿي جي مک ڪري پير ڌو، ڪعبة الله ڏي منهن ڪري الله اڪبر ڪري نماز نيت بيهي رهو تو مؤمن جو معراج نماز ۾ آ. محبوب سائين فرمائن ٿا ته امت کي جيڪا به ڪرامت يا شرف ملندو آهي سو نبي جي صدقي ملندو آهي. سهڻا توجه ڪندؤ الائي ڪونه ڪاوڙيا هو ڳالهايو ته پوء مان اڳتي هلان. رڳو سبحان الله نه سمجهو ٿا منهنجي ڳالهه؟ ها رڳو مولوي احمد علي مون وارو مائٽ ٿو ڪري. اوهان کي شايد اڃا پڪ ڪانهي ته عبدالرحيم آيو آ الائي ڪونه آيو آ. دوستو عزيزو امت کي جيڪا به نعمت ملي ٿي. ابا هاڻي ٽيپن وارا آئون هيٺ لهي سڀ ٽيپون اڇلي ڏيندوسانو. کٽ کٽ اهو ڀڳلون کڻي ڇو ايندا هو. هلن و ڪونه مٿي کائڻ لاء اچي ويو. شوق ڪيو ته ڪا نئين ڌاريو نه ڦٽيون لٿيون اٿو. نه لٿيون اٿن ته اوڙي پاڙي مان ڪا اڌ برقي ڦاڙي کڻي وڃن. متان چئو ته مفتي فتويٰ ڏني آ وڃي ڪنهن کي ڪلهو ڏيو. صلات منهنجي حبيب تي بلند آواز سان پڙهندا هليو. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ وسلم. بابا ٻڌو ٿا سمجهو به ٿا. امت کي جو ڪجهه به ملندو آ سو منهنجي محبوب جي صدقي ملندو آ. ڪنهن جي صدقي؟ سرڪار دو عالم صلي الله عليه وسلم جي صدقي مليو آ. او منهنجا پيارا دوستو عزيزو علامه فخر الدين رازي رحمت الله تعالي عليه پنهنجي تفسير ڪبير ۾ لکيو آ ته قيامت جي ڏينهن تائين امت جيڪا به نيڪي جو عمل ۽ حساب ڪتاب ڪري، ثواب جو ڪم ڪري، حج ڪري، زڪواتون ڏي، خيراتون ڏي، تهجد پڙهي، نمازون پڙهي، قرآن جي تلاوت ڪري، جو ڪجهه به مسلمان قيامت جي ڏينهن تائين نيڪيء جو ڪم ڪندو آ، ان امتيء جي عمل ۾ محمد مٺي جو حصو آ. ڪنهن جو حصو آ؟ چئو رسول الله جو. آهي يا ناهي؟ ڇو؟ اسان وٽ عمل اهو مقبول آ شريعت محمدي ۾ جيڪو رسول الله جي پاڪ طريقي مطابق هجي. ها نه سائين؟ محبوبن ڪريمن جو ڪجهه ڏنو اهو سنت آ. حبيب پاڪ جي طريقي کي ڇڏڙي ٻيو طريقو وٺڻ بدعت آ. محبوب جي سنت جي خلاف آ، تنهنجي ڪري مقبول عمل سنت مطابق آ، حبيبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات جي امّت جيڪو به نيڪيء جو عمل قيامت تائين سنت مطابق ڪري اها محبوب جو ڏسيل طريقو آ، الدال علي الفعل ڪفاعله حبيبن ڪريمن جي ذات بابرڪات جو فيصلو آ، پاڻ فرمائن ٿا، جيڪو نيڪيء جو ڏس ڏيندو آ، ان نيڪيء جي ڏس ڏيڻ کان بعد ۾ جيڪو ماڻهو ان تي عمل ڪندو آ، منهنجو پيارو محبوب محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم فرمائن ٿا، جيترو عمل ڪرڻ واري کي ثواب ملندو آ، اوترو ڏسڻ واري کي ثواب ملندو آ. جيڪڏهن آئون توهان کي ڏسيان ته ڏاڙهي رکڻ منهنجي محبوب جي سنت آ. چئو چئو نبي پاڪ جي زور سان. او خدا توهان مان ڪنهن کي کڻي توفيق ڏي ۽ کڻي رکي ته يقيناً انشاء الله تعالي اوهان رکڻ وارن کي ته ثواب ٿيندو پر جنهن نه منهنجي ڏسڻ کان پوء رکي هوندي ته مون کي به تواري ڏاڙهيء ۾ الله تعالي ڀائيوار ڪري ڇڏيندو. تو وارو ثواب مون کي به ملندو. پر الله جي درٻار ۾ ڪمي ڪانهي ڪا، ائين نه ته تو واري حساب کي خدا تعاليٰ ڪٽ ڪٽ ڪري پوء مون ڏي موڪلي، نه، توکي به فل ثواب ته مون کي به پورو ثواب. نيڪيء جي ڏسيندڙ کي به اوترو ثواب ملندو آهي، جيترو نيڪي ڪندڙ کي ثواب ملندو آهي. سچ ٻڌاء ته دنيا ۾ نيڪيون ڪنهن ڏسيون؟ چئو محمد مٺڙي. الله تعالي جي ذات بابرڪات فرمايو، ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. حبيبن جي اچڻ کان اڳ ۾ جهان گمراهي ۾ هو، الله جي ذات بابرڪات حبيب کي موڪليو، وڃ منهنجا مٺڙا محبوبن کي ڪتاب وڃي سيکار، حڪمت وڃي سيکار، سنت وڃي سيکار، شريعت وڃي سيکار. منهنجي محبوب جي ذات بابرڪات اچي جهان کي گمراهيء کان بچائي ڇڏيو، جيڪا راهه مستقيم ڏسي سا مٺڙي محمد ڪريم ڏسي. حبيبن ڏسي نه ادا. شاهه صاحب فرمائن ٿا، برو هيو ڀنڀور، پر آريء ڄام اجاريو، ڇوريون ڇرڻ سکيون، پنهون ڪيائون پورو، لاٿائين لطيف چوي، هاڙهي ڌڻيء هور، پوء آيو سو اتور، جنهن ڏکيون ڏک وهاريون. ماڻهو پنهنجون ڌيئري جيري ڌيئرون پوريندا ها، شراب پيئندا ها، زنا کي ڪچهرين ۾ فخر سان بيان ڪندا ها، قتل غارت هنن ۾ بهادري ليکيو ويندو هو، وياج کائڻ حرام کائڻ هنن ۾ منهنجا پيارا دوست رڳ رڳ ۾ ڀرجي ويو هو. واه پيارا حبيب محمد ڪريم تو تان قربان وڃان، اهڙو ته هدايت جو صحيفو وٺي آيا، اهڙو ته خدا جو حبيب پاڪ الله وٽان پيغام کڻي آيا، جو جيڪي صدين کان سالن کان وٺي ڪري گمراهه ها، ائين سمجهو ته جيڪي رهزن ها نبيء جي صدقي رهبر بڻجي ويا. صلات منهنجي مٺڙي حبيب تي. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. او منهنجا پيارا دوست عزيز، کڻ قيامت تائين امت جيڪو به عمل ڪري، جيڪا به نيڪي ڪري، جيڪو به ثواب جو ڪم ڪري، اهو ائين سمجهه ته ڏسڻ وارو نبي پاڪ جي ذات بابرڪات آ، امت هن تي عمل ٿي ڪري پئي. قيامت تائين تون جيڪو به عمل ڪندين تنهنجي عمل ۾ منهنجو محمد مٺو ڀائي وار آ. اهو ثواب نبي ڪريم ڏي به وڃي ٿو پيو. مون کي ته حيرت آ انهن ملن تي. مولوي قاسم نانوتوي جيڪو دارالعلوم ديوبند جو باني آ، جنهن ديوبند جي مدرسي جو بنياد وڌو آ، جتان ديوبنديت شروع ٿي آ، تقريباً 1286 هجري ۾ مدرسي جو هنن بنياد رکيو هو. 1286 هجري معنيٰ ائين سمجهه ته سهڻي نبي ڪريم کي 1286 سال هجرت کي گذري آ، ايسيتائين ديوبند جو نالو نشان ئي ڪونه هو، ان جي بنياد ئي ڪونه هو. 12 صديون ۽ 86 سال گذري آ ته ديوبنديت هئي ئي ڪانه ڪا. پوء 1286 ۾ انگريزن چين يار اچو ڪجهه ڏوڪڙ مون کئون وٺو، ڪجهه اسان جو به ڪمڙو ڪيو. چي ٺيڪ آ. ڀٽائي سائين فرمائيندو آ، ڦريا پسي پيڻ، کرين کير نه چکيو، دنيا ڪارڻ دين، وڃائي ولها ٿيا. ڏوڪڙ ڀرسان بڇڙو آ، پئسو ڏاڍو خراب آ، انسان کي برائيء ڏي آڻيندو آ. انگريزن جا ايجنٽ بڻيا، نالو مدرسي جو رکيائون، پر منهنجا پيارا دوست عزيز ان ۾ سڄو سارو ڪم جو ڪجهه به ڪيائون سو انگريز جي حمايت ۾ ڪيائون. ان مدرسي جو باني مباني مولوي قاسم نانوتوي لکي ٿو ته انبياء ممتاز هوتي هين تو اپني علوم ۾ هوتي هين باقي رها عمل اس عمل ۾ بسا اوقات امتي نبي ڪي ساٿ مساوي هو جاتا هي بلڪ ڪڀي ڪڀي امتي نبي سي بڙھ جاتا هي. اردو عبارت آ سڀئي سمجهندا هوندؤ پر سنڌي ۾ توهان کي ان جي معنيٰ ڪري ٻڌايان. ديوبندن جو باني مباني مولوي قاسم نانوتوي لکي ٿو ته نبيء کي جيڪڏهن ڪا عزت ملندي آ ته علم جي ڪري ملندي آ. ڇا جي ڪري؟ چئو چئو. باقي عمل نه. ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آ جو امتي ۽ نبي عمل ۾ هڪ جهڙا ٿي ويندا آهن. بلڪ ائين به ڪڏهن ٿيندو آ جو عمل ۾ نبي پوئتي رهجي ويندو آ، امتي وڌي ويندو آ. باقي علم سان نبيء جي سان مقابلو امتي ڪونه ڪندو. عمل ۾ نبي ۽ امتي برابر، بلڪ ائين به ٿيندو آ جو نبي پوئتي وري امتي اڳتي. هڪڙي دفعي مون کي هنن جي ديوبندن جي گرو گهنٽال چيو ته سچي ڳالهه آ. مان چيو ڪيئن سچي آ؟ چيائين ته ڏسو نبي ڪريم عليه الصلوة والسلام جي ذات حج ڪيو هو سڄي عمر ۾ هڪڙو. مان چيو ها. چي اسان جي مسلمانن ۾ اهڙا به حاجي آهن جنهن 50 50 حج ڪيا آهن. 45 45 حج ڪيا آهن، 20 20 30 30 حج ڪيا آهن. مان چيو ها. چي پوء حج عمل آ، نبي ڪريم جو عمل هڪڙو حج ۽ هن وري امتيء جو 50 حج ته عمل ۾ وڌي ويو نه. ڪهڙو اسان جي مولوي صاحب غلط چيو؟ او منهنجا مٺڙا ڀاء عزيز، مون هن کي چيو ڳالهه ٻڌ، تو شايد مشڪاة شريف ئي ڪانه پڙهي آ، ابتدائي حديث جو ڪتاب ئي ڪونه پڙهيو آ، خدا جي حبيب ڪريم صلي الله عليه وسلم جي معتبر. Ali Production. حديث آ، پاڻ ڪريمن جي ذات بابرڪات فرمائن ٿا پيا، جيڪڏهن منهنجو صحابي سڳورو جون جو ٽويو الله جي راهه ۾ خرچ ڪري ۽ ٻيو وري صحابي ڪونهي ڪو غير صحابي آ، احد جبل جيترو الله جي راهه ۾ سون خرچ ڪري ته هن جو احد جبل جيترو سون صحابيء جي جون جي ٽوئي جو مقابلو ڪري ڪو نه سگهندو. مان چيو ملا اها حديث ٻڌي ٿي؟ چي ها مان پڙهي آ. مون چيو پوء جون جو ٽويو خرچ ڪرڻ اهو به عمل آ. احد جبل جيترو سون خرچ ڪرڻ اهو به عمل آ. هڪڙي پاسي عمل آ اصحابيء جو، ٻئي پاسي عمل آ غير اصحابيء جو. پر اصحابيء جو عمل ٽوئي جيترو آ، غير اصحابيء جو عمل احد جبل جيترو آ ته اهو غير اصحابي جو عمل احد جبل جيتري عمل وارو اهو اصحابي جي عمل کي نٿو پهچي سگهي ته ٻيو امتي مٺڙي محمد ڪريم جي عمل کي ڪٿان پهچي سگهندو؟ پوء لڳو بغلن ۾ نهارڻ پنهنجن بغلن ۾ واجهائڻ هيڏي هوڏي. او منهنجا پيارا دوست عزيز! ياد رکو ڀلي محمد عربي هڪڙو حج ڪري پر قيامت تائين جيڪي امتي حج ڪندا تنهن سڀن جي حج ۾ منهنجي محمد ڪريم جو حصو آ. آهي يا ناهي؟ ڏاڍي ڳالهه آهي ڇا ٿو چوين؟ نبي ڪريم جي ذات جو حصو آهي يا ناهي؟ قيامت تائين منهنجي محبوب ڀلي 23 سال نماز پڙهي آ ظاهر ۾ 23 سال حبيب نماز پڙهي هوندي يا هلو ڀلا فرض نماز معراج کان پوء ٿي آ 10 سال يا 12 سال پڙهي آ تهجد به 10 12 سال پڙهيو آ فرض کڻي ڪيو مثال ٿو ڏيان ۽ هڪڙو ماڻهو آ 100 سال نماز پڙهي پر پوري روء زمين جا عابد قيامت تائين عبادت ڪندا رهن سڀن نمازن جون نمازون هڪڙي پاسي منهنجي مصطفيٰ جو هڪڙو سجدو هڪڙي پاسي. منهنجي محبوب جي هڪڙي سجدي جو 1.25 لک نبين جون عبادتون مقابلو نٿيون ڪري سگهن. پوء ڪيئن امتي وڌندو نبي کان عمل ۾ وڌندو؟ ٿا ڇا توهان جو خيال آ؟ ته مان عرض پئي توهان جي خدمت گرامي ۾ ڪيو، علامه فخر الدين رازي جي ڳالهه پئي ڪئي، اهو بزرگ فرمائي ٿو پيو ته قيامت تائين جيڪي به نيڪيء جا عمل ڪيا ويندا، ان ۾ منهنجي پياري حبيب محمد ڪريم جي ذات بابرڪات جو حصو آ. حبيبن ڪريمن جي ذات بابرڪات فرمائن ٿا، او منهنجا امتي! الله جي ذات بابرڪات مون کي معراج عرشن تي ڪرايو آ. مان محمد ڪريم جي صدقي خدا جي ذات بابرڪات توکي پنج وقت روزانو مسجد شريف ۾ پنهنجي گهر جي اندر زمين جي تختي تي نماز جي صورت ۾ معراج نصيب ٿو ڪري پيو. حيف مسلمان اسان جي حال تي. اهڙي نعمت کان اسان محروم رهجي ويا آهيون، نماز کان اسان پٺيرا ٿي ويا آهيون. منهنجو حبيب پاڻ فرمائيندو آهي، في الصلاة قرة العينين، مان محمد ڪريم جي ذات بابرڪات جون نماز ۾ اکيون ٺرنديون آهن. مان جڏهن نماز پڙهندو آهيان ته مان محمد ڪريم جي ذات بابرڪات جون اکيون به ٺري پونديون آهن. مؤمن جو فرض آهي ته مؤمن منهنجي محبوب پاڪ عليه السلام جي سنتن تي عمل ڪندي. سرڪار دو عالم عليه السلام جي ذات بابرڪات فرمايو آهي ته نماز ۾ منهنجون اکيون ٺرن ۽ امتيء جا عمل وري نبي پاڪ وٽ پيش ڪيا ويندا آهن. پاڻ فرمائين ٿا جڏهن نيڪيء جا عمل ڏسندو هان ته مان محمد ڪريم خوش ٿيندو آهيان پر جڏهن هن جا گناهه ڏسندو هان ته مون کي ڏاڍو صدمو ايندو آهي. مان روئي رب جي درگاهه ۾ ٻاڏائيندو آهيان تون ڪيترا ڏهاڙا نبي ڪريم جي ذات کي روئاريندي، ڪيترا ڏهاڙا منهنجي محبوب جي ذات بابرڪات کي رنج ڪندي، تنهنجي ڪري توبه تائب ٿي ڪري الله جو نيڪ ٻانهو ٿي ڪري ڏاڙهي ڪوڙائيندو آن ته ڏاڙهي کي ڇڏي ڏي، منهنجي نبي جي سنت آ، ڏاڙهي ڪتريندو آن ته ڏاڙهي کي قبضي تي ڇڏي منهنجي حبيب جي سنت کي پورو ڪر، نماز نه پڙهندو آن ته نماز اڄ کان پوء شروع ڪري ڏي، ڪوڙ ڳالهائيندو آن ته ڪوڙ کي طلاق ڏئي ڇڏجان، وياج کائيندو آن ته وياج کان پاڻ کي پري ڪر ڇڏجان، حرام خوري جيڪڏهن تنهنجو ڌنڌو آ ته حرام جي خدا کان پناهه گهري حلال گهر ته الله به راضي ته مديني وارو محمد ڪريم به راضي ٿي پوي. ان قيامت جي ڏهاڙي کان ڊڄ، جنهن قيامت جي ڏهاڙي انسان جو رت ائين سڙندو جيئن پيٽرول سڙندو آهي. ان زلزلة الساعة شيء عظيم. قيامت جو ڏهاڙو تمام دردناڪ ڏهاڙو هوندو. اتي ڪو واهي ڪو نه ڪو ساٿي ڪو نه ڪو سنگتي ڪو نه ڪو عزيز ڪو نه ڪا شيء ڪا نه هوندي. او منهنجا پيارا دوست عزيز جنهن ماڻهوء جي هن دنيا ۾ نبي پاڪ سان نسبت آ انشاء الله محبوب ان جي شفاعت ۽ سفارش فرمائيندو. نسبت کان سوا نبي ڪريم جي ذات بابرڪات ان جي ويجهو ئي ڪو نه ايندو آ. دعا ڪر شل خدا نبي جي نسبت نصيب ڪري. نبي جي نسبت ڪهڙي آ؟ نعري تڪبير الله اڪبر نعري رسالت يا رسول الله. ٻارهين مهيني ديڳڙي ڀت جي لاهي عرس ڪيو اٿم نبي پاڪ جو. هفتي ۾ پندرهين ڏهاڙي مڙئي ڪا نه ڪا خيرات ڪري بابا نبي ڪريم جي ذات بابرڪات کي نذرانو يا نسبت آ. الحمدلله اهي سڀ ڪم ڀلا پر مان توکي هڪڙو ملفوظه شريف مان مثال پيش ڪيان. حضرت پير سائين محمد راشد روضي ڌڻي رحمة الله تعالٰي عليه لاڙ جي سفر تي ويا هن. هڪڙي فقير عرض ڪيو آ قربان وڃان منهنجي دعوت واپرايو. حضرت روضي ڌڻي رحمة الله عليه پڇن ٿا او فقيرؤ! ڏيو خبر، هي فقير توهان جي پاڙي ۾ رهندو آ، اسان جو مريد آ، پر ڏيو خبر هي پنج وقت نماز پڙهندو آ، ٻه وقت ذڪر ڪندو آ يا نه؟ فقير چيو قبلا ٻين کان ڇو ٿا پڇو، مون کان پڇو. ٻڌاء قبلا ڪڏهن ڪڏهن ذڪر ڪندو آهيان، ڪڏهن ڪڏهن نماز به پڙهندو آهيان. پاڻ فرمائن ٿا مان سيد آهيان، تون سماٽ آن، مان تنهنجو مائٽ ڪونه آهيان، تون منهنجو مائٽ ڪونه آن، تنهنجي منهنجي نسبت پيري مريدي جي آ، تون منهنجو مريد آن، مان تنهنجو پير آهيان، جيڪڏهن تنهنجو منهنجو رشتو آ ته پيري مريدي جو آ، مان مائٽ ناهيان ۽ تون مائٽ ناهين، پر ان پيري مريديء جي رشتي ۾ مون توکي چيو هو ته پنج وقت نماز پڙهجان، ٻه وقت ذڪر ڪجان. ان ذڪر ۽ نماز جي صدقي مان تنهنجو پير آهيان، تون منهنجو مريد آن. تو اها نسبت واري شيء ڇڏي ڏني، نه ڪو ذڪر ٿو ڪرين، نه ڪو نماز ٿو پڙهين. هاڻي ٻڌي ڇڏ، تنهنجي دعوت مون کي حرام آ، نه مان تنهنجو پير آهيان، نه تون منهنجو مريد آن. جنهن شيء توکي مون کي ڳنڍيو. جنهن شيء توکي مون کي پاڻ ۾ ويجهو ڪيو، جنهن شيء توکي مون کي پاڻ ۾ نسبت ڏياري، اها آهي سلسلي جي ڳالهه، جو توکي نماز ڏسيم تو نماز ڦٽي ڪئي، توکي ذڪر ڏسم تو ذڪر ڦٽو ڪري ڏنو، هاڻي جڏهن ذڪر به ڪونه ٿو ڪرين، نماز به ڪونه ٿو پڙهين ته مان تنهنجو مرشد ڪونه آهيان، تون منهنجو مريد ڪونه آهين، پوء تنهنجي ڇو دعوت کاوان، آئون ڪو بکيو آهيان؟ مون کي گهر ماني ڪانه ٿي ملي، ڪونه تنهنجي دعوت کائيندس. قيامت جي ڏهاڙي متان الله جي ذات محمد راشد کان پڇي ته بي نمازي جي ماني ڇو کاڌي اهي؟ جيڪڏهن نماز نه پڙهي، ذڪر نه ڪري ته حضرت محمد راشد هن جي ماني نه کائي، دعوت قبول نه ڪري ۽ پاڻ فرمائن ته نسبت ئي تنهنجي مون سان ڪانهي ڪا ۽ تون نبي جو امتي سڏاء، ڪلمو ڀر، الله جي محبوب جو عاشق سڏاء، ڏاڙهي به ڪوڙ، نماز به نه پڙھ، الله پاڪ جل جلاله امن وارو جي حبيب جي شريعت جي خلاف هل، وياج به کاء، حرام به کاء، زنا به ڪر، شراب به پيء، چوريون به پر، ڪوڙ به ڳالهاء، پر پوء به تو واري نسبت ۽ مريديء کي مسلماني کي لوڏو ئي ڪونهي. الله اڪبر. الله تعالي شل اسان جي حال تي رحم ڪري چئو آمين ڏاڍي چئو آمين. جلال الدين رومي لکي ٿو پنهنجي مثنوي شريف ۾ هڪڙي پهلوان کي شوق ٿيو ته مان آکاڙي ۾ لهي ڪشتي لڙان. ان زماني جي رواج مطابق جيڪي پهلوان هوندا ها سي پنهنجي ڪلهن تي شينهن ڇاپرائيندا ها. ڏونڀوڙيون هڻي شينهن ٺاهرائيندا ها، شينهن. ڪپڙا لاهي جو ميدان ۾ لنگهان، لهان، ته منهنجي جسم تي شينهن ڇاپيل هجي، سڀ ڪو چئي ته ڪو بهادر آ. مولانا رومي رحمة الله عليه فرمائن ٿا، شوق هجيس آکاڙي ۾ لهڻ جو، شينهن ٺهرائڻ جي خيال سان هڪڙي ماڻهو کي چئي، يار تون شينهن ٺاهيندو آن، هن منهنجي ڪلهي ڏوري تي شينهن ته ٺاهه. چي بابا ڏهه روپيا وٺندس، چي وٺ ڏهه روپيا شينهن ٺاهه. همراهه کي ويهاري، رنگ هڻي، رنگ واري جاء تي هڻبيون سيون. رت نڪري، رنگ اندر وڃي، پوء وري تا زندگي هو رنگ نه لهيس، جهڙي شيء ڇاپ، ڪي مور ڇاپائيندا آهن، ڪي نانگ ڇاپائيندا آهن، ڪي وري اسان جا مسلمان شوق سان وري نالو لکائيندا آهن، ڪي ڪيئن ته ڪي ڪيئن. هاڻي هن به شينهن پئي ڇاپرايو، رنگ هڻائي ويٺو. مولانا سائين فرمائن ٿا، هن بسم الله ڪري سوئي هنيس. سوئي سائين اندر جو لڳي ته همراهه کي سور ٿيو. سسراٽي ڀري چي ڇا ٿو ٺاهين؟ چي شينهن جو پڇ ٿو ٺاهيان. ڇا ٿو ٺاهيان؟ پڇ. چي ڀلا ڳالهه ٻڌ شينهن لنڊا ڪو نه ٿيندا هن ڇا؟ شينهن هن چيو ٿيندا ته ڪونهن ڪي چي کڻي ڀلا هي مون وارو شينهن لنڊو ٺاهه. ماشاءالله. وري ٻئي هنڌ ان کي رنگ لڳائي وري سوئي هئي ٿئين. ڇا ٿو ٺاهين؟ سور ٿيو رڙ نڪري وئي. چي ٽنگون ٿو ٺاهيان. چئين ڀلا ڏي خبر شينهن منڊا ڪونه ٿيندا آهن ڇا؟ چي هوندا ته ڪونهن. چي مون وارو کڻي منڊو ٺاهه. ماشاء الله. ادا منهنجا ڀاء هلندي هلندي آخر جيڪا شيء ٺاهي چي اها نه ٺاهه. پڇاڙي منڍيء تي آيو ڇا ٿو ٺاهين؟ چي ڪن، منڍي، اکيون، ناسون ٿو ٺاهيانس. چي ڀلا ڏي خبر بنا منڍيء جي شينهن ڪونه هوندو آ ڇا؟ چي يار هي ڏهه روپيا پنهنجا وٺ، مون اهڙو شينهن ڏٺو ئي ڪونهي، جنهن کي نه ڪا ٽنگ هجي، نه ڪا پٺ هجي، نه ڪا پٺي هجي، نه ڪو ٽنگون هجن، نه ڪو منڍي هجي، ڪا شيء ڪانه هجي، پر هجي وري شينهن. اهڙو شينهن ته مون ته ڪونه ڏٺو آ، پر بابي به ڪونه ڏٺو آ. اهو ته مولانا رومي مثنويء ۾ مثال ڏنو آ، پر چوي ٿو مون اهڙو مسلمان ڏٺو ڪونهي، جو آهي ته مسلمان پر نماز به ڪانهي، حج به ڪونهي، روزو به ڪونهي، زڪوات به ڪانهي، مسجد به ڪانهي، قرآن به ڪونهي، ڏاڙهي به ڪانهي، سنت به ڪانهي، الله جي ذات جو ذڪر به ڪونهي پر آهي مسلمان. آهي کوڙ توهان ڀلي چئو. پاڻ سوچو. پنهنجي ضمير کان پڇو، عبدالرحيم جي ڳالهه تي نه سوچو. پنهنجي ضمير کان فتويٰ وٺو. شامياني جي لاء لڪڙا ضروري هن، شامياني جي لاء رسا ضروري هن، شامياني جي لاء قناتون ضروري آهن، شامياني جي لاء منهنجا پيارا دوست مٿان ڪپڙو لازمي آ، پوء ٿو هيڏو سارو ڍانچو ٺهي. تون ته مٺڙي محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جو امّتي آن، تنهنجي لاء به انهن شين جي ضرورت آ، سنتن جي ضرورت آ، فرضن جي ضرورت آ، واجبن جي ضرورت آ، محبوب پاڪ جي طريقي پاڪ جي ضرورت آ. اوهان ڪيترو به پنهنجي پاڻ کي مؤمن سڏايو پر جيسيتائين نبي ڪريم جي دامن نه ٿا وٺو ڪجهه ڪو نه ٿيندو. شاهه صاحب فرمائيندا آهن، هر دم ڪن هر نام، ڌوئن ڏهاڙي ڌوتيا، من نه گڏيائون ميم سان، ڪوڙا ڪن ڪلام، هاڻي بنا محمد ڄام، ڪم نه ايندو ڪو ٻيو. جيسيتائين رسول الله جي دامن نه وٺبي، ڪجهه ڪونه ٿيندو. منهنجي محبوب پاڪ جي دامن وٺو. سرڪار جا غلام بڻجي پئو. سرڪار فرمائن ٿا، مون کي الله معراج لامڪان تي پيو ڪرائي. چئو سبحان الله. ڏاڍي ته چئو سبحان الله. سائين معراج تي وڃي رب پيو چوي سبحان الذي اسرا. چئو سبحان الله. اڃا ڏاڍي چئو ڏاڍي زور سان. سبحان الذي اسرا. پاڪ آ ذات الله پاڪ جي جيڪا سير تي وٺي ٿي وڃي پنهنجي مٺڙي محبوب محمد ڪريم کي. موسيٰ عليه السلام منٿون پيو ڪري، عرض پيو ڪري، درخواستون پيو ڪري، رب ارني انظر اليڪ، مولا مهرباني ڪر گفتگو ته ڪئي اٿي، ڪلام ته ڪيو ٿي، جنهن سان ڳالهائبو آ تنهن کي دل چوندي آ ڏسانس به سهي، يا اله العالمين پنهنجا پردا هٽاء.